فرمایا جیڑی عورت وہ بے پرد ٹھیک رہی تے نکل دیے ایک شیطان دے نال نکل پاندے اے میرا سونا جیڑی بے پرد ٹھیک رہی تے آہاں بلا ضرورت چکر لاوے فرمایا انہاں دے اتے اللہ دے فرشتے لعنت کریں دل جے تنیوں اپنے گھر دے اندر نہ آوے لیکن اعلان میرے بکھڑے محمد کریم سیدہ اللہ پہ فرمے دل فرمایا میرا محبوب نہ کو آکھو جے پہلی گال دا اے ہے گھر دے اندر رہن بلا ضرورت نہ نکلن جے نکلنا پہ وجہ تا چادر بنا کے نکلن اللہ دی عزت دی قسم جڑے بلے ماں پر دیا لے آئی وہ بچے حسین وانگو پیدا تھی دیان جڑے بلے ماں پر دیا لے آئی والبالوی شیخ عبدالقادر جیلانی وہ محبوب سبحانی وانگو پیدا تھی دیان جڑے بلے ماں پر دیا لے آئی والبچے حضرت مولانا بختیار کاکی رحمت اللہ علیہ جیسے پیدا تھی دیان وہ میاں جڑے بلے اولاد پر دیا لے آئی ہاں ور اولاد فقیہ پیدا تھی دی آئی جڑے بلے ماں پر دیا لے آئی اولاد میرا دوستو ور جناب منفلی پیدا تھی دی آئی وہ جڑے بلے ماں پر دیا لے آئی اولاد تحجد گزار پیدا تھی دی آئی جڑے بلے ماں پر دیا لے آئی بال دین دے وفادار پیدا تھی دی آئی جڑے بلے ماں پر دیا لے آئی اولاد خیرات علی پیدا تھی دی آئی جڑے بلے اولاد پر دیا لے ماں پر دیا لے آن دی آئی اولاد ختم نبوت چوکی دار پیدا تھی دی آئی سبحان اللہ ڈھلی ہے پھر اوکھا واسطہ نہیں بیٹا کرے تھا وہ میرا سونا اے پردے والا بعد میری بھی ضرورت ہے تیری بھی ضرورت ہے امیرہ دی بھی ضرورت ہے وہ غریبہ دی بھی ضرورت ہے بے پردگی نے بھا لا دیتی ہے معاشرے دے اندر بے پردگی نے تیلی لا دیتی ہے معاشرے دے اندر بے پردگی نے میرا دوستہ بے رحمی دا شکار کر دیتے اس بے پردگی نے وہ دین تو بیزار کر دیتے اس بے پردگی نے وہ میرا ویر قومیں دے قومیں تباہ کر دیتی ہیں اس بے پردگی نے پھراویں دی عزت برباد کر دیتی ہے اس بے پردگی نے وہ پیو دی عزت خراب کر دیتی ہے وہ میاں پردے دے اندر اللہ بھی راضی ہے مٹھڑے محمد مصطفیٰ بھی راضی سبحان اللہ مجھے محمد عربی سائیں نے فرمائے وہ عورت دے ہوتے خدا راضی ہے اور جنت دے یکے دروازے کھلے پائیں اس بی بی واسطے اس مائی واسطے جدے اندر ایک صفتہ موجود ہے توجہ فرماؤ کیڑیاں صفتہ وہ میرے عزیزوں توڑے توسط نال معاشرے دے اندر وہ میرا ویر کردار سدھارن دا عورت دا انہاں تک اپنا پیغام دیا پجے نا سائیں نے فرمائے ایو امرآتن فرمایا جیڑی عورت راجن پر دے میرے قابل قدر دوستو میرے سائیں دا فرمان فرمایا ایو امرآتن فرمایا جیڑی عورت باویں جیڑے خاندان تعلق رکھیں دیئے جیڑی عورت ایو امرآتن عربی عورت یا عجم دی رہانا لیے فرمایا ایو امرآتن پڑھی لکھی عورت یا ان پڑھا عورت ایو امرآتن فرمایا امیر گھرانے دی عورت یا غریب خاندان دی عورت ایو امرآتن ہر عورت واسطے اعلان ہے کیا اعلان جن اندر اے صفتہ ہوئن او جنت دی مالک کیڑیاں صفتہ راجن پر دے روشن ضمیروں تھانے توسط نال بڑی دور تک کے آواز میرے اللہ میری پجے سن میرا دوستہ او عورت نمبر 1 ایو امرآتن صلت خمساہا سبحان اللہ جیڑی عورت 5 وقت دی نمازیں ہوئے آکھو جیڑی عورت 5 وقت دی نمازیں لوڑ آکھو 5 وقت دی نمازیں ہوئے فرمایا صلت خمساہا نمبر 2 سامت شہرہا وہ جڑے رمضان المبارک دے روزے پورے رکھے فرمایا وآتت زکاتہا فرمایا جڑی زکات اپنے زیوریں دی دین دی ہوئے میرے سائیں نے فرمائے
فرمایا وا احسنت فرجہا جڑی اپنی نگیل دی عزت دی حفاظت کرے اندے اندر خیانت نہ کرے نمبر 5 فرمایا وا طاعت بالہا سبحان اللہ اچھی آنکھوں تو میں نے ترجمہ کر آؤ میرے قابل قدر ساتھیوں میرے سائیں فرمائے یہ 5 صفتاں ایک دفعہ بلا پڑھ دینا تاکہ ہر بندے کو یاد ہو میری تک میری ادھے تک میری دھیریں تک آواز پہنچ ونجے 5 صفتاں رکھن والی عورت میرے محمد عربی نے فرمائے اندے واسطے جنت دے یکے دروازے کھلے پین جڑے دروازے کنے چاہے داخل تھی ونجے ہاں بل پیا گنے دا نمبر 1 فرمایا وصلت خمسہا 5 وقت دی نماز پڑھ دیا ہوئے نمبر 2 وصامت شہرہا رمضان المبارک دے پورے روزے رکھے دی ہوئے فرمایا وآتت زکاتہا جڑے اپنے استعمال والے گھر وچ جتنے زیورات انہاں دے حساب نال انہاں دی زکات ہی دے دیا ہوئے فرمایا وآسنت چوتھے نمبر تے وآسنت فرجہا جڑی اپنے عزت دے شان دے اندر خیانت نہ کرے حفاظت کرے دیا ہوئے نمبر 5 وطاعت